السلام عليڪم دوستو منهنجو نالو آهي مدثر علي ۽ توهان ڏسي رهيا آهيو مدثر علي ٽي وي دوستو ان کان پهريان اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو ۽ دوستو عباس گل جي نئين فلم دم ۾ باقي ٽي ڏينهن بچا آهن ٽن ڏينهن کان پوء هي فلم توهان جي اسڪرين تي موجود هوندي. دوستو هي هڪ بهترين فلم آ دم ۽ فل ايڪشن فلم آ هن فلم ۾ توهان کي فل ايڪشن سين به ڏسڻ ۾ ايندا هٿيارن وارا سين توهان کي ڏسڻ ۾ ايندا بندوقون هلايون وينديون هنن هن فلم جي سين ۾ ۽ پيار وارا سين به توهان کي ڏسڻ ۾ هوندا دوستو هن فلم ۾ عباس گل جيڪو ڪريڪٽر نڀائي رهيو آهي. اهو ولن جو غنڊي جو ڪردار نڀائي رهيو آهي مطلب ته عباس گل هن ۾ هن فلم ۾ هيرو نه رهندو پر اهو غنڊي جو ڪردار هن فلم ۾ نڀائيندو ۽ هن فلم ۾ عباس گل جو نالو هوندو آهي گلزار ته دوستو فلم ۾ ولن جو ڪردار نڀائيندو ۽ هن ۾ هيرو ٻيو ڇوڪرو آهي اهو نڀائيندو آهي هيرو جو ڪردار. دوستو ان کان علاوه هن فلم جي اسٽار ڪاسٽ ۾ ڪير ڪير شامل هن اوڏهن ٿا هلون دوستو هن فلم جي اسٽار ڪاسٽ ۾ شامل آهن عباس گل اوڍاڻو، اختر کوکر، شمع منگي ۽ ٻيا نوان اداڪار اسٽار ڪاسٽ ۾ شامل آهن دوستو اهي ٽي اداڪار سينيئر هن فلم ۾ شامل آهن باقي ٻيا سڀ نوان اداڪار آهن. دوستو هن فلم جو ميوزڪ ڊائريڪٽر آ زيڊ اي شاني ۽ هن فلم جا سنگر آهن مطلب ته هن فلم کي جنهن جنهن هن فلم جا جيڪي به گانا آهن جنهن جنهن فنڪارن هن فلم جي گانن کي ڳايو آ ان جا نالا به مان توهان کي ٻڌايان ٿو دوستو هن فلم جي هن فلم جا سنگر آهن. شمن علي، ميرا علي، بشريٰ بلال، عامر شاهه، ته دوستو اهي آهن هن فلم جا سنگر جنهن هن فلم ۾ انهن انهن سنگرن جا گانا هوندا. هن فلم جو ايڊيٽر آ عديل هاشمي ۽ فلم جو ڪيميرا مين آ پرويز سومرو ۽ فلم جو ڊائريڪٽر آف فوٽوگرافي محتوز ميراڻي ۽ فلم کي ڊائريڪٽ ڪيو آهي ظهير ميرجت. ته دوستو هي دم فلم تمام بهترين ٿيڻ واري آهي ۽ فل ايڪشن هوندو هن فلم ۾. دوستو مونکي ته تمام گهڻو انتظار آهي فلم جو توهان ٻڌايو ڪمينٽ سيڪشن ۾ ته توهان کي هن فلم جو انتظار آهي يا نه توهان هن فلم کي ڏسندؤ يا نه ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء ضرور ڏجو ۽ وڊيو سٺي لڳي هجي تن کي لائيڪ ڪجو ۽ اهڙا وڊيو ڏسڻ جي لاء اهڙي نئين اپڊيٽ ٻڌڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪيو ملون ٿا ڪنهن ٻئي وڊيو تي تيستائين الله.